انداز ہے، بتول، میں علی تیݙے نال۔ اتنی ݙری ودی ہے نبی دی۔ اتنا ݙری ودی ہے حسین دی اماں۔ بی بی آہدے، سیدہ آہدے، بتول، میں تیݙے نال ہاں۔ میں جو تیݙے نال، تیݙا میت کیوں پیا کمبدے؟ غیرت دا لفظ ہے۔ او کھڑ کے رووݨ والے، تیݙا میت کیوں پیا کمبدے؟ اوں ویلے نبی دی دھی دا ویݨ ہے، آواز ہے، یا علی، یا علی، یا علی۔ جی بتول۔ بی بی آہدی ہے، یا علی، تیں پچھے میں بتول پئی آہدی ہاں۔ رکھ میت کوں ہیٹھ امیر میݙا، ٻہوں تھک ڳئے پتر شبیر میݙا۔ ای ڈھیر جنازے چاوݨے ہن، ایہو درد میکوں تڑپائی ویندے۔ رووݨ، رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے۔ ای ڈھیر جنازے چاوݨے ہن، ایہو درد میکوں تڑپائی ویندے۔ ای ڈھیر۔ جی، جی، جی۔ جی، جی، ابا۔ رکھ میت کوں ہیٹھ امیر میݙا، ٻہوں تھک ڳئے پتر شبیر میݙا۔ ای ڈھیر جنازے چاوݨے ہن، ایہو درد میکوں تڑپائی ویندے۔ ای ڈھیر۔ ہک سطر ٻئی پڑھاں؟ حوصلے نال، حوصلے نال چاچا۔ کیا درد ہے مجلس وچ؟ میں نوکر ہاں۔ ای ڈھیر جنازے چاوݨے ہن، ایہو درد میکوں تڑپائی ویندے۔ ایکوں چا گھن، میݙے پاسے ݙکھائے۔ ہݨ سطر عجیب ہے۔ کیکوں سمجھاواں؟ کیا درد ہے؟ ہک منٹ ابا بیٹھی میݙا پتر۔ بھائی بن، میݙے پاسے ݙیکھیں۔ ہک عکاسی پیش کرنا۔ عکاسی۔ میݙا دھیاں، او میݙا ماما۔ اے پردہ دار جو آئے ٻیٹھے، اللہ ڄاݨے کیڑھے پردہ دار نال آ۔ حسین دی اماں پاسے تے ہتھ رکھ کے روندی ٻیٹھی۔ میݙے پاسے ݙکھائے۔ ابا سئیں، بانی مدرسہ کو۔ جی، میں کیا کیا آکھاں؟ جیڑھے ویلے تعویذ قبر بند کیتس، بند کر کے پتریں دو ݙٹھس، چوٹیاں اݙیاں ہویاں، چھوٹا سن رڄ روندے۔ علی رو رو کے سڄے کھٻے ݙیکھ کے آہدے، کیکوں آکھاں؟ بھرا دی قبر تے پئی ہس دھی۔ کیا پڑھ ڳیا؟ او بھرا دی قبر تے، رسول دی قبر تے پئی ہس دھی۔ علی ہک ویݨ کیتے۔ پڑھے ویݨ وطن والے۔ میݙے مرشد دا ویݨ ہے، آواز آئی ہے، یا رسول اللہ، جیڑھی کلہم ہئی جاگیر تیݙی، اڄ او زخمی تصویر تیݙی، ہووی پارت ایندی بقیع وچ، تیݙا نوکر اڄ دفنئی ویندے، ہووی پارت ایں۔ ماتم کر یار۔ رسول دی دھی پھوڑی منظور فرمائے، حسین دی اماں۔ اچھا، رکھ میت کوں ہے امیر میݙا۔ آواز ہے کیوں بتول؟ بی بی آہدی ہے، ٻہوں تھک ڳئے پتر شبیر میݙا، ای ڈھیر جنازے چاوݨے ہن۔ صاحب، ابتدا چ پڑھا۔ نبی دی دھی دی وصیت۔ ادھ رات دے ویلے زہرا دا میݙا پیر جنازہ چئی ویندے، سلمان تے فضہ دے ہمراہ، ݙو چھوٹے پتر رلائی ویندے۔ تھک ڳئی ہاں، راضی تھی ونڄ۔ تھکا وداں، تھک ڳئی ہاں۔ بی بی، مکاݨ۔